ሎሚ ንመን ከም እተገልግሉ ሕረዩ ኣነን ቤተይን ግና ለእግዚአብሔር ኢና እነገልግል። ሎሚ ንመን ከም እተገልግሉ ሕረዩ ኣነን ቤተይን ግና ንእግዚአብሔር ኢና እነገልግል። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። መጀመሪያ በክርስቶስ ክርስቲያን በወልድ ወልዳን በመንፈስ ቅዱስ ድማ መንፈሳውያን ዝተሰመኹም ናይ እግዚአብሔር ቤተሰብ አፍቀርቲ ንጽሕተ ንጹሓን ቅድስተ ቅዱሳን አቁራሪት መዓዝ ሰአሊት ምሕረት ዝኾነት አደና ቅድስት ድንግል ማርያምን ብናይ ኩሎም ሕሩያን እግዚአብሔር ቅዱሳን መላእኽቲ ነቢያትን ሐዋርያትን ጻድቃንን ሰማዕታትን በረድኤትን ብጸጋን አመንቲ ብመስቀል ጎይታናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ተመካሕቲ ኣብዛ መገዲ ሓቅን ጽድቅን መገዲ ሕይወትን ድሕነትን ዝኾነት ኦርቶዶክሳዊት ተዋህዶ ቤተ ክርስቲያን ኣመንቲ ዝኾንኩም ህዝበ ክርስቲያን ከመይ ቀኒኹም? ደሓን ደቐኒኹም? ከመይ ኣለኹም? መቸም በተን ኩሉ ግዜ ምስጋና እግዚአብሔር ዝለመዳ ከናፍርኩምን ኣብኩምን ነቲ ሰማይን ምድርን ዝርአን ዘይርአን ኩሉ ዝፈጠረ ልዑለ ባህሪ እግዚአብሔር ኣምላኽና ተመስገን እግዚአብሔር ኢልኩም ምስጋናኹም ከም ተቕርብሉ ዘጠራጥር የብለይን። ሓራይን በዓል ሎሚ እግዚአብሔር ኣምላኽና ብቅዱስ ቃሉ ብቅዱስ መንፈሱ ብቅዱስ ጽሑፉ ገይሩ ዝምህረና ንኣይንኣኻትኩምን ሎሚ ንመን ከም ተገልግሉ ሕረዩ ኣነን ቤተይን ግና ንእግዚአብሔር ኢና እነገልግል ዝብል እዩ። ንእግዚአብሔር ገዲፍኩም ንኻልኦት ኣማለኽቲ እንተኣገልገልኩም ቅድም ጽቡቕ እኳ እንተገበረልኩም ተመሊሱ ክቐጽዓኩም እዩ ይብል ኣብ ኢያሱ ምዕራፍ 24 ፍቕዲ 20። እዚ ቃል እዚ ዝበሎ እቲ ነቢይን መስፍንን ኮይኑ ክመርሖም ንእስራኤል ብእግዚአብሔር ኣምላኽ ዝተሓርየ ብነቢይ ሙሴ ተባሪኹ ዝተቐብአ ኢያሱ ወዲ ነዊ እዩ። ነቲ ዝፈጠረና ኣምላኽና ረሲዕና ወይ ክሒድና ወይ እምነትና እንተለዊጥና ወይ እውን ንዝፈጠረና ኣምላኽና ገዲፍና ንጣዖታት እንተኣምሊኽና እግዚአብሔር ኣምላኽ ድማ ተቖጢዑ ብውግእ ብሕማም ብኣንበጣ ብዝተፈላለየ ጥፍኣትን መዓትን የጥፍኣናን የውርደልና። እስራኤላውያን ን430 ዓመት ኣብ ግብፂ ብሕሱን ግፍዕን ጭቆናን ንግብፃውያን ይግዙ ኣብ ዝነበረሉ ግዜ እግዚአብሔር ኣምላኽ ድማ ነቲ ብርቱዕ መግዛእቲ ግብፃውያን ርእዩ ንሊቀ መላእክቲ ቅዱስ ሚካኤልን ንሊቀ ነቢያት ሙሴን ልኢኹ ኣብ ዘፀአት ምዕራፍ 3 ፍቕዲ 10 ፍቕዲ 1 ካብ ፍቕዲ 1 ክሳብ 22 ንመልከት። ካብቲ ብርቱዕ መግዛእትን ፀበባን ግብፃውያን ኣብ ቅድሚ ንጉስ ግብፂ ዓበይቲ ትምህርትን ተኣምራትን ገይሩ ኣውፂኡ ለይቲ ከይፅልመቶም ዓንዲ ብርሃን ቀትሪ ፀሓይ ከይሕረሮም ደመና ገይሩ ኣብ ዘፀአት ምዕራፍ 14 ፍቕዲ 19 ክሳብ 20 ንመልከት። ባሕሪ ኤርትራ ናብ ክልተ ከፊሉ ኣብ ምድረ ባዳ 40 ዓመት ካብ ሰማይ መና እናውረደ ኮኩሒ ማይ እናፈልፈለ ካብ ባሕሪ ስጋ ብርኒ ህጎታት እናመገበ ናብታ ፀባን መዓርን እተውሕዝ ኣእማን ሓፂን ዝኾነ ንኣብርሃምን ይስሐቅን ያዕቆብን ዝመሓለሎ ምድሪ ተስፋ ምስኣተዎም ኣብ ዘፀአት ምዕራፍ 23 ፍቕዲ 20 ክሳብ 23 እግዚአብሔር ኣምላክ ካብቲ ብርቱዕ መግዛእትን ፀበባን ግብፃውያን ከመይ ገይሩ ከም ዘውፅኦም ኣብዚ ክንረኽቦ ንኽእል ኢና። እስራኤላውያን
نتي كل عبيت تأمرتن تأمراتن زقبرلهم እግዚአብሔር أملاخ أبوتاتهم رسيعهم نطاعتات مس أملخون مس سجدلهمن እግዚአብሔር أملاخ بخوينات كم سعرون كم زمارخون كم زموتن يقبرهم نبره أما سافنت معرف كلته والعصرت انترينا إياسو كلهم اتن قداموت أبوتاتن مسموتو إياسون كلهم اتن قداموت أبوتاتن مسموتو نتي كابرت عصبان مجزأتن قبصاويان زوطهم أملاخ أبوتاتهم قديفهم نبعالن أستراتن زبهالو طاعتات أملخون سجدون እግዚአብሔር أملاخ دما تقطعو أوج كم سعرون كم زرفون كم زمارخون قبرم يبل أما سافنت معرف كلته فقد عصرت شمنت ترينا دما أتم صلاة متشقن ومن مساقي ومن أزيوم سببمن مجزأتي مسبرت عمن ناب እግዚአብሔር أملاخ يقزمون يصلين نبر እግዚአብሔር أملاخ دما قزمهم صلاتهم سمعوا يلوها لهم مستي مرحي كوينو كاب صلاتهم يدحنوا من يناقفوا من نبر يبلنا كاب تقندين أملاخ أبوتاتهم زرسعوان زخحدوان زنبرو مخنياتات مستم امنت እግዚአብሔር زي نبرهم نستوعي الكبرات كريستيان كريستاساويان إسرائيلاويان انتاي كوينوم امن እግዚአብሔር أملاخ زرسعوا زنبرو انتاي كوينوم زخحدوا زنبر انتيلنا كاب تقندي نأملاخ أبوتاتهم زرسعوان زخحدوان زنبرو مخنيات مستم امنت እግዚአብሔር زي نبرهم يواسوا سلا زنبريهم سلازين حناونا أملاخ أبوتاتنا كي نخحد امنتنا كي نلوت ناب امنتهم كي يأتونا وي كي يأتوانا بامنت كمانا زي مسلو فسئمناكن واسبا يقبعنا أما سافنت معرف 3 فقد 5 أكساب شوعت انترينا إسرائيل أما كان أتوم امنت እግዚአብሔር زي بلهم أحزاب تقمط أمه أوادهم أنستخون وسدوا أوداتهم دما نوداتهم هبوهم نبعال عشرة زبهال أمالختن كأسا قدلهم እግዚአብሔር أملاخ دما تقطعوا نخشين رستايم نقص مسبط أميا أحلف هابهم شومن تعمد كأجزهم دك إسرائيل مجزأتي مسبرتهم نابي እግዚአብሔር تمهللو ناب እግዚአብሔር ጸለዩ ناب እግዚአብሔር ለመኑ እግዚአብሔር أملاك كأ بأتنيل ودكناس غيرو أدحانهم نخشين رشتايم سعيرو مرحكوني أتهاجر دما 4 عمت عرفت رخباتي أبزت ساعات معرف 4 فقد 16 ترينا كمنزورن نأمالختهم كسوءن انكلو مسعدمكم مسؤون كي تمنزروا كان مسواتهم كي تبلعوا أوالدهم نوداتكم ما يتوصدوا أوالدكم دما نوداتكم أيتهبوا قال شدان مسؤون أيتتاتاتوا يبل እግዚአብሔር لهم أستوعلوا هذا قال زيا أبزت ساعات 4 فقد 16 كمنزرون نأمالختهم كسوءن انكلو مسعدمكم مسأوعكم مسؤون كت منزرون كيت منزرون كام مسواتهم كيت بلعن أوداتهم نوالدكم انت تبرو أيتو صدو أوالدكم دمان نوداتهم أيتهابو قال شدان مسؤون أيتتاتاتو يبل أبزراقم معرف شوعات فقر 3 مسؤوم أيتواسبو أوالدكم نوداتهم أيتهابو أقوالاتهم دمان نوداتكم أيتوصدو كراي أبخاتكم كيندد أستوعلو كراي أبخاتكم كيندد مك التفا كيطفأكم يبل እግዚአብሔር سلازي بأمنت كمانا آمنت زيكونو كنواسب أيقبأنا آزينا كنتقق علنا من بالبات امنت كرستنا زقبل ويتقبل انت خوينا عزيز صبوق
ازي دزبل ايو سوق زقبل صبق ايو موسوا انت زي اللوجن سوق إلكا راي كتواسب إلكا اتواسب نجر عب سماين عم مدرن كبي صعبا قصعات كم زلوا كرر على الناس قلنا زي مسلنا كمان امنت زي بلوم كنواسب يقبأنا نيو اصحفنا ناب امنتي تعاتو دخي ناب امنت تعاتو دخا تبهايلو አራጋግጽና አጻነዕና ከምቲ ቤተ ክርስቲያንና እትግቡ እገርና ምስ ፈጸምና ጥራይትን ዋስባልና እምበር ማለት ንሓደ ኣማኒ ናብ እምነት ክተምጽኦ ከለኻ ዓስብ ኣለዎ በረኸት ኣለዎ ጸጋ ኣለዎ ድሕነት ኣለዎ ህይወት ኣለዎ ጥራይ ነፍስኻ ዘይኮንካስ ነቲ ዘይ ኣማኒ ዘይነበረ ሰብ እውን ናብ እምነት ተምጽኦ ስለ ዘለኻ ጽቡቕ እዩ ግን ናብ እምነትካ ክመጽእ ምዃኑ ከይፈለጥካ كي تردأك سقيلك تحاويسك موسوى مفصان دحر أم مدريخون أبا سماك كبيد قطعات له بزحات كاب امنت زي كونه وليدا بحلف دك نستي حوات ناسي دحر اتم قلعت بقى يلو نساتن جن اب امنتي الله يبلغها كما يقركا دحريت كاز خونه كله هيوتك اطفئ كاسي انا الله مالتي سي زي اخلا يكونن إذا خمسة إذا أمثل نجر كنجاجة يبلنا كفو مقبان إخزابير مرسعن تورر تسعر تمارخ أب مذهب معرف ثلاثة فقر شوعات انترينا وثنية المسموته دك إسرائيل ملشون كفو جبارو يبلنا إخزابير أملاك نماني أبلون نقص ما أبن ما أب نإسرائيل كم زورا جبره نسر ما دكي أمانن أمالك المسؤول أختيتو نإسرائيل سعيرو 10 عمت جزء أمير أما سافنت معرف 3 فقد 15 تريناون دك إسرائيل مجزأتي مسبر تعقل مجزأتي مسمررهم سقاي مسبزحهم نابي جزي أبير صليو نابي جزي أبير تمهللو نابي جزي أبير لمنو جزي أبير أملاخ لما صلاتهم سمعوا بإهد ودي جراجيرو أدحانهم إهد لما أباويان سعرهم ما عبد من إسرائيل تجزؤهم إسرائيل كأ نسمان عامر عرفت رخوي بلنا أسئلنا أما سامنت معرف 4 فقد حادث 15 ترينا يهود مثبت إسرائيلاويان نتس فطرهم إجزابير أملاكهم رسيهم ملشون كفؤ جبروا إجزابير دمان يابين نقص كنعان شطهم يابين نقص كنعان ما شعت مئة سرق الحدث النبرة بحيل أجددوا خاء 10 عامتات قعم إسرائيلون مجزأت مسبرتهم إسرائيلاويان مجزأت مسمررهم شقنا مسمررهم ناب إجزابير أملاكهم صليوا ناب إجزابير أملاكهم تمهللوا ناب إجزابير أملاكهم لمنوا إجزابير أملاك لما نسسار حلقة سراوت يابين بديبوران ببارقن كم السعر قبروا إسرائيل دون إسرائيلاويان لما 4 عامت سلام رخبي بلنهار سلام ترغيبك نأملاك مرسع الله مالتي كحدة الله تري والله ما يربقى سلام مسرخبونا أملاك يرسعوا له إذا كأ انتاي كم تسألهم مخانو سنحنا خريئنا هو دحرزي إسرائيل ملشون كفؤ قبري بلنا ملشون كفؤ قبرو إجزابير أملاك نمان مديام كجزؤهم من 7 عامت أحلف هابهم إسرائيلاويان بمديانان بزح مستشجروا نابي إجزابير أملاك صليوا نابي إجزابير أملاك تمهللوا إجزابير أملاك كأ نبي سديدو أنا كجبس أوصاكم إلوامت نبي كجبس أوصاكم كبرنت أنا جفكم كأنتكم لما أدحنكم نعمالختنا يزوم أكيدمكم كأكيدمكم سوقكم مدرم زباكم أيتسقول لهم إلىكم النبركم على جنا أي سمعكم إلو بجريون جرو أدحانهم بيبي أما سافنتي معرف شديش تفقد حدا إجزابير أتوم عساكر مدياناويان
እግዚአብሔር እቶም ዓሳኽር ምድያናውያን ንሓደ ሓደን ብሴፍ ከም ዝቃተሉ ገበረ ይብለና ሪኢኹም ንሓደ ሓዶም ኣብ መሳፍንቲ ምዕራፍ 7:22 እቲ ሃገር ድማ ብዘበን ጀድዮን 40 ዓመት ዕረፍቲ 40 ዓመት ሰላም ረኸበት ይብል ኣብ መሳፍንቲ ምዕራፍ 8 ፍቕዳ 28 ንመልከት ቀፂሎ ኣብ መሳፍንቲ ምዕራፍ 8 ፍቕዲ 33 ጀድዮን ምስ ሞተ ኢሉ ሪኢኹም እቶም ቅዱሳት እቶም ሕያዋት ምስ ሞቱ ይርስዕዎ ሰላም ምስ ረኸቡ ይርስዕዎ መቸም ምርሳዕ ንእግዚአብሔር ዝመጽእ ሰላም እንተረኺቡ ጽጋም እንተረኺቡ ትርስዕ ፈጣሪኻ ኩሉ ብሓይልኻ ነቲ ሰላም ብሓይልኻ ነቲ ጸጋ ብሓይልኻ ዘምጻእካዮ ስለ ዝመስለካ ንእግዚአብሔር ትርስዖ ንእግዚአብሔር ኣምላኽ ትጠልሞ ንእግዚአብሔር ኣምላኽ ትኽሕሎ ኢኻ ስለዚ 40 ዓመት ሰላም ረኺቦም ዕረፍቲ ረኺቦም ጸኒሖም ጀድዮን ምስ ሞተ ደቂ እስራኤል ነቲ ካብ ጸላእቶም ዘድሓኖም ኣምላኽ ኣቦታቶም ክሒዶም ንበዓል በሪት ዝበሃል ጣዖት ንኣማልኽቲ ኣራምን ንኣማልኽቲ ሲዶንን ንኣማልኽቲ ምኣብን ንኣማልኽቲ ፍልስጥኤምን ኣምለኹን ሰገዱን እግዚአብሔር ኣምላክ ከዓ ተቆጢዑ ደቂ እስራኤል ንፍልስጥኤማውያንን ኣመናውያንን ክገዝኦም ሓሊፉ ሃቦም ንሳቶም ድማ ን10 ዓመት ብብርቱዕ መግዛእቲ ሰቀይዎም ደቂ እስራኤል ኣዝዮም ፀበቦም ደቂ እስራኤል ኣዝዩ ምስ መረሮም ናብ እግዚአብሔር ኣምላኽ ንኣኻ ገዲፍና ናብ ጣዖት ሰጊድና በዲልና ኢና እናበሉ ጸለዩ በዲልና ኢና እንዳበሉ ተማህለሉ በዲልና ኢና እንዳበሉ ለመኑ እግዚአብሔር ኣምላኽ ድማ ድሕሪ ደጊም ኢልዎ ድሕሪ ደጊም ኣየድሕነኩምን እየ ብግዜ ፀባኹም ከድሕንኹም እሲ ናብቶም ዝሓረኹሞም ኣማልኽቲ ኸይድኩም ደኣ ተማህለሉ በሉ ኣብየት ኣይገርምን እዩ እግዚአብሔር ኣምላኽ ድማ እንታይ ኢልዎም ምፀበቦም ምኽንያቱ ይደጋግሙኦ ነይሮም የድሕኖም ምስ ለመኑ የድሕኖም ነይሮም ምስ በዝሐ ግን እንታይ ኢልዎም እግዚአብሔር ኣምላኽ ድማ ድሕሪ ደጊም ኣየድሕነኩምን እየ ብግዜ ፀበባኹም ብግዜ ሽግርኩም ከድሕንኹም እሲ ናብቶም ዝሓረኹሞም ኣማልኽቲ ኸይድኩም ደኣ ተማህለሉ በሎም ደቂ እስራኤል ግና ብሓቂ ብዚኣ ግን ደስ ትብል ንሶም ግን ጽቡቕ ገሮም መሊሶም እንታይ ኢሎም ደቂ እስራኤል ግና ንእግዚአብሔር በዲልና ኢና ሎሚ ደኣ ከድሕነና ንልምነካ ኣለና እምበር ድሕሪ ሕጅስ ከም ዝተረኣየካ ግበረና ኢሎም ነቶም ኣማልኽቲ ኢሎም ዘምልኽዎም ዝነበሩ ደብዮም ናብ እግዚአብሔር ኣምላኾም ተመሊሶም ናብ እግዚአብሔር ኣምላኾም ሰገዱ ኣብ መሳፍንቲ ምዕራፍ 10 ፍቕዲ 6 ክሳብ 16 እንተሪእና እግዚአብሔር ኣምላኽ ድማ ንመከራ እስራኤል ምጽማም ሳነ ኢኹም ኣይጽመምን እኮ እግዚአብሔር ኣምላኽ ፍጡራቱ ኢና ደቁ ኢና ሕማቅ ክረኽበና ሽግር ክረኽበና ፀበባ ክረኽበና ኣይፈቱን እግዚአብሔር ኣምላኽ ድማ ንመከራ እስራኤል ምጽማሙ ሳነ እሞ ብዮፍታሔ ገይሩ ካብ መግዛእቲ ፍልስጣውያንን ኣመናውያንን ኣድሓኖም ይብል ኣብ መሳፍንቲ ምዕራፍ 11 ፍቕዲ 29 ክሳብ 33 ኤሊ ሊቀ ካህናትን መስፍንን ኮይኑ ንእስራኤል ኣብ ዝመርሓሉ ዝነበረ ግዜ ድማ ደቂ ኤሊ ኣዝዮም ክፉኣት ብሕግን ስርዓትን እግዚአብሔር ዘይምርሑ ነበሩ ሊቀ ካህናት ኤሊ እቲ ደቁ ዝገብርዎ ዝነበሩ ክፉእ ስራሕ ምስ ፈለጠ እንተ መዓዶምን እንተ መኸሮምን እኳ ምኽርን ማዕዳን ኣቦኦም ሰሚዖም ክምለሱ ስለ ዘይከኣሉ እግዚአብሔር ኣምላኽ ድማ በቲ ደቂ ኤሊ ካህናት ደቂ ሊቀ ካህናት ኤሊ ዝገብርዎ ዝነበሩ ፍንፉን ጽይፉን ተቆጢዑ ብፍልስጥኤማውያን ከም ዝቕጥቅዑ ከም ዝጭኮኑን ገበሮም እስራኤላውያን ምጨንቆም እስራኤላውያን ምጸበቦም ታቦት ኣምላኽ ኣብ ማእከልና ኮይኑ ካብ ጸላእትና ከድሕነና ነምጻዮ በሉ እሞ ነታቦት ኣምላኽ እስራኤል ናውግ ኣምጽዎ ይብል እቶም ሕማቕ ዝሰርሑ ዝነበሩ ሆፍኒን ፊንሃስን ካህናት ተሰኪሞሞ ነቲ ታቦት ኣምላኽ
نابت بوتاو مسعي أب قدامي صاموئيل معرف 4 كاب فقد حدا كساب 9 نملكت أب قدامي صاموئيل معرف 4 كاب فقد حدا كساب 22 ترينا እግዚአብሔር አምላክ በሆፍኒን ፊንሃስን ደቂ እስራኤል አዚ ተቆጥዑ ስለዝነበረ እስራኤላውያን ተሳዕሩ ምክንያት አዝዩ በቲ ዝገብሮ ዝነበረ ተቆጥዑ ነበሩ አዚ ሕማቅ ዝኾነ ስራሕ ይሰርሑ ስለዝነበሩ እግዚአብሔር አምላክ በሆፍኒን ፊንሃስን ደቂ ኤሊ አዚ ተቆጥዑ ስለዝነበረ እስራኤላውያን ኣብቲ ውግእ ተሳዕሩ 30,000 ድማ ሞቱ ክልቲኦም ደቂ ኤሊ ሆፍኒን ፊንሃስን እቶም ክፉኣት ሰባት ኣብቲ ኩናት ሞቱ ታቦት ኣምላኽ ብፍልስጥኤማውያን ተማረኸ እቲ ን40 ዓመት ንእስራኤል ዝመርሖም ሊቀ ካህናትን መስፍንን ኮይኑ ኤሊ 98 ዓመት ዝገበረ በቲ ውግእ ተሻቂሉ ኣብ ኣፍ ደጉ ኣብ መንበር ኮፍ ኢሉ እንከሎ እስራኤላውያን ተሳዒሮም 30,000 ሞይቶም ደቅኻ ክልቲኦም ሆፍኒን ፊንሃስን ሞይቶም ታቦት ኣምላኽ ተማሪኹ ምስ በልዎ ምስ ሰምዐ ሰንቢዱ ካብ መንበሪ ወዲቑ ክሳዱ ተሰቢሩ ሞተ ይብለና ሰበይቲ ፊንሃስ ወዱ ከዓ መዓልቲ ሕርሳ ስለ ዝበፅሐ ሕማም ሕርሲ ተዛሕዘት እሞ ክትሓርስ እንከላ ኣዝያ ስለ ዝተፃዕረት እተን መሕረስቲ ወዲ ወሊድኪ ኢኺ ኣጀኹ በልዓ ንሳ ግና እስራኤል ተሳዒሮም ሓመይ መይቱ ሰብኣይ መይቱ ታቦት ኣምላኽ እስራኤል ተማሪኹ ድሕሪ ሕጂ ኣብ እስራኤል ክብረት የልቦን ብምባል ነቲ ሕፃን ኢዮካቦድ ኢላ ስም ኣውፅኣ ትንፋሳ ወፅያ ዓረፈት ኢዮካቦድ ማለት ከዓ ድሕሪ ሕጂ ክብረት የሎን ሕስራን እንተዘይኮይኑ ማለት እዩ ምክንያቱ እስራኤላውያን ተሳዒሮም ታቦት ኣምላኽ ተማሪኹ ሰብኣየይ መይቱ ሓሞየይ መይቱ ዝተረፈ ነገር የሎን ድሕሪ ሕጂ እስራኤላውያን ተሳዒሮም የምሕስረን ኢላ ኢዮካቦድ ወለቶ ንተወልደ ሕፃን ምስ ኢላ ከዓ ዓረፋ እዩ ኣብ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 5 ፍቅዲ 1 ክሳብ 9 ተሪእና ታቦት ኣምላኽ እስራኤል ብሓጢኣት ደቂ ኤሊ እኳ እንተተማረኸ ንፍልስጤማውያን ሓይሉ ኣርእይዎም እዮም ኣይገርመኩምን ሓይሊ ኣርእይዎም ምክንያቱ ብሓጢኣቶም ዝማርኽ ዘሎ እምበር ሓይሊ ስለዝሰኣነ እቲ ታቦት ኣምላኽ ኣይኮነን ንፍልስጤማውያን ሓይሉ ኣርእይዎም ተኣምራቱ ኣርእይዎም መንክራቱ ኣርእይዎም እዩ ታቦት ኣምላኽ ናብ ኣሽዶድ ናብ ቤት ዳጎን ኣምላኾም ኣትዮም ኣብ ጥቓ ዳጎን ኣምላኾም ኣቐመጥዎ ይብለና ፍልስጤማውያን ኣቐሚጦም ኣብቲ ዳጎን ዝበሃል ኣምላኽ እዩ ዝነበሮም ናብቲ ቤት ኣምላኾም ወሲዶም ሳብ ኣቐሚጦሞ ንፅባሓይቱ ምስ ተመልሱ ዳጎን ኣምላኾም ኣቅድሚ ታቦት ኣምላኽ ወዲቑ ግንባሩ ተደፊኡ ይሰግዱ ፀንሖም እሞ ንዳጎን ኣምላኾም ካብቲ ዝወደቆ ኣልዒሎም ናብ ቦትኡ መሊሶሞ ከዱ ንፅባሓይቱ ምስ መፁ ከዓ ዳጎን ኣምላኾም ብግንባሩ ተደፊኡ ወዲቑ ሰጊዱ ርእሱን ክልቲአን ግናዒዱን ተቆሪፀን ኣብ ልዳት ወዲቐን ዳጎን ማእከሉ ጥራይ ተሪፍዎ ፀንሖም ያይገርመኩምን ኣብየት ሓይሊ እግዚኣብሔር ኣብ ተኣምራት እግዚኣብሔር ኣብ ታቦት ሪኢኹም ንፅባሓይቱ ምስ መፁ ከዓ ኢሉሲ መጀመርያ በግንባሩ ሰጊዱ ፀኒሕዎም ዋ ኢሎም ከዓ ናብቲ ዝነበሮ መሊሶሞ ምስ ከዱ ንፅባሓይቱ ምስ መፁ ከዓ ዳጎን ኣምላኾም ዳጎን ፈጣሪኦም ብግንባሩ ተደፊኡ ወዲቑ ሰጊዱ ርእሱን ክልቲአን ግናዓይዱን ተቆሪፀን ኣብ ልዳት ወዲቐን ዳጎን ማእከሉ ጥራይ ተሪፍዎ ፀንሖም እቶም ህዝቢ ድማ እግዚአብሔር ኣምላኽ نوتهم هزب دما እግዚአብሔር አምላክ بحبت ቀዘፎም አጀዳውያን ከዓ ንኹሎም መራሕቲ ፍልስጤማውያን አኪቦም ንኹሎም መራሕቲ ፍልስጤማውያን አኪቦም ታቦት አምላክ እስራኤል ንአና ንዳጎን አምላክናን በመዓት ይቀስፈና ስለዘሎ
مسانا أينبرن يو كابزي وسدلنا بالومو أتم مرحت فلسطينيان كاب أشدد ناب غازا وسدوا يبلنا غازا خنتاي كغبرم يخون أقدام سامي المعرف حمشته كاف عسرته قطع عسرته كسب عسرته خلتن ترينا تابوت أملاك إسرائيل نا غازا مسوسدوا كا نغازاويان ببرت حبت أزفهم حزب غازا نتم مرحت فلسطين صويعم معات وردنا له نتابوت أملاك إسرائيل كابزي وسدلنا بالوم نتابوت أملاك لما كاب غازا نابي أقرن وسدوا ني أقرنون ببرت حبت أقعم أبتا ختمها برت بغيات كونين سلامنتا يقسفنا كقسفنا نتابوت أملاك إسرائيل نابانا أمسيكم إلهم آزيوم سلازفرحو نمرحت فلسطيناويان صويعم بمعاد كي يطفئنا بمعاد كي يطفئنا تابوت أملاك إسرائيل نابوت يملس بالوام يبل أيريكم هاد عنو زمار خون نحر خساعك نزي حايل نيرون تيلنا حات ناي فينا حاسن ناهو فنين بزيادة كلهم إسرائيلاويان كابديلهم تنبرو بزيادة اتهم كهانات إنازبلو اتهم مرحات إنازبلو هي فنين فينا حاسن أبتي بيت أملا كاب حقن سرعاتن إجزي أبير وسأي يسرحو سلاز نبرو بزي مخنيات نايزي يتمعات وريدو مبر تاوت أملا حايل سئين أيقونن كذفوهم باستفالة لحمام تواردهم بجهاتكم نبتهم لسلو إلهم كلاتهم فلسطيناويان أقدام سامي المعرف شدشت فقر حدا حساب عسران حدا ترأنا تابوت أملاك إسرائيل كان مدري فلسطين شو عتا والحمس قبره نتون كهانات طاقوتن تنقلتن سويعهم نتابوت أملاك كمي قرنا نابتو كمن ملسو نقورنا بالوم ريخم نتابت أملاك إسرائيل زي كمي قرنا نابتو كمن ملسو نقورنا مخنياتو تابت أملاك أبزي مهلاو نحنا معاتي وردنا لو نقزف لنا نساق لنا كمي قرنا كمن ملسو نقورنا نابتو بالوم أما اتم تنقلتن اتم كهنات أقتن كأ ما أنت كتفوسوا بقصر مرحتكم مخنيات حمشته زباتات النيرن مرحتهم مسوات بدل جركم مثل حبتكم مثل اتم نهاجركم زتفاء أنا صهمن حمشت حبت وركن حمشت أنشوا وركن أب حد السرقلة أب عرزي تقلن كل حراسات على حنجركم سدد وبلوا ساتم كم تزبلوهم قبروا نتن حرسات أبتاين بقيدمئن أريهم كويلهم سلاز ملسون أبتاين مقد زخدا مسيلون قالات قوليهن كميشاج أفكرا كم زبل أملكا مريم قبل ما كادتي انبحنا بلا قودنا حيزن نيمان نسأقان كيبلا تابوت أملاك إسرائيل ناب بشمس حزن أمس أيبلا نام ناب إسرائيل مال إسرائيل راويان دمام إسرائيل تحقشهم تقبلوا أيبلا ناريهم تقبلوا تابوت إسرائيل أملاك استملسوا العلات عسران حدار سلزنا بلي بيتا كريستياننا دمام إسرائيل دنا قدس الإنجل ماريان ورحاوي كبرا بعالقيرة توعلا الله أم مزمور داويد معراف 40 شوعتن اكتوا على صيان هيك هو تراغر واستماي فديها دايل بكم واستهايلاي مغنياتو ذا صيان تبهايلا زلا صيان تبهايلو زصواع بزح እኳ እንተኾነ ምሳሌ እታ አመናዊ ጽነት እታ ሐቀኛ ጽዮን ግን ቅድስት ድንግል ማርያም ኣብ መዝሙር 86 እምነ ጽዮን ይብል ሰብ እዚ ተወልደ በውስቴታ ይብካ ምክንያቱ ኩሉ ሰብ አደና ጽዮን ክብልዩ ይብል ምናልባት ጽዮን ነታ ከተማ ዳዊት ክኾን ይኽእል እትናይ ቅድም ምሳሌ ዝነበረ ነታቦት አምላክ ክኾን ይኽእል እታ አመናዊ ታቦት አምላክ تشعت ورحن حمش معلت أما أنا أكرسها زصرت صيون جن مريم سلزخونت عدنا
عدو ويتانا كمتي إلسابيت عدنا عدو ويتانا النابلنا كلاتنا كنبر مخانا زقلس مسالي أما زمر مئتين سالسان حدن أبتقرنياخ أسالسان كلتا اسمها ريا أجدي أفيا لسين وأبدرا كما تكون مهدرة ذاتي إتم الأفيا الألم أجدي أفيا حريوة أجدي أفيا مريس وأنسيون محداري كتكون نزال ألم من البات نجزيون تابوت أملاخ محداري أجدي أفيا تبهيلو سيون تبهيلوني وعنو إذا آمناويت حقنيا إذي مسالي إذا حقنيا محداري كتكون زمرقة محداري كتكون زحارياقن أدنا قدست دنقل مارياميا سلازي تبهالت أدنا سيون إنها تبهالت أزيو بخوب زبالة دنكت نبخرن عمت توعلون تخبرنا على قدست بيتا كريستيانا بعسران حالن تري مسدنا قدست دنقل ماريام مالت اتتابوت تبهيلو زلو اتسلات قويتانا أملخنا مرحانينا يسوع كريستوس أسرتو قالات اللي تتصفى بأسابيه لأجزي أفير إبل وداسي ماريام ناي سنبت انتبيبنا إذن عسرت تزازات بس أبع أجزي أفير تتصحفا قديم زيونون بيوتا قدم بفيدل نجيرنا نيرو لي ممكن بأكل موسئنا أزول كابو حلف مسبلنا خي እንዳይ ታቦት ይናርበል ታቦት መንያ አደና ቅድስት ድንግል ማርያም ታቦት በወርቅ ይስተለበጠት እትወርቅ ንጽህና እትወርቅ ቅድስና እትወርቅ ብጽና ስለዚህ በወርቅ ይስተለበጠት ታቦት ነራ እዛ ታቦት እዚ አገን ምሳሌ ይትነሩት ናቀደም እታ በሐቅ አመናዊ ታቦት ግን መንያ መሕደሪኡ ክትኮን ዝባሃጋ መሕደሪኡ ክትኮን ዝመረጻ أدنى قدست دنجل مريم ترجموا أبي 48 فقرة 10 حزب أملاك صيون زروا جنبتاتا قصروا نزمت ولدو منتي كتزنتو كسرتاتا مرمرو عرضتاتا تعذبيب كلهم أحزاب أبا أسل استولدو أدنى صيون إلهم كسروا يوم اتلو علون بعلو كسرع عيب اجزي أبي النهزاب كصحفهم كله نفس وكفهم إزي سبزي أبسيان توددو إلو كصحاف إيو بحاقوس الناس مرة كله برخت كابسيان إزي فلفل كبل يوم إزي آبيان نسيان حريوة محدر إيون كتقاء به قواء إزي نحوارم عرفتي أيلو وانا بلي إذا عنت ببق إزن ببنايا مالتي إزي كاء أدنا قدست دنجل مريم كبرات كريستيان كريستاسيان كابزي قدوس قال إزي آبير استمهارنا يو إسرائيلاويان أملاك أبوتاتهم زرسعوان زخحدوان زنبرو مستم إمنات إجزي آبير زي بالله أبطاقوتات زملوخو زنبرو يواسبو سلا زنبرو إجزي آبير لما أزي تقطعو صلاة مسيوم وريرون كم سعروهم كم زمارخوهم يقبر نبره إسرائيلاويان مجزاتي مسبرتعهم زقبوروا فريقهم بنسحات ملسهم كاباخا علينا بدلنا إنا إلهم مسأليو مسلمنو مسلمهالولو إجزي لما يلوهالهم كابس ألاءتهم يدحنهم نبري لمن نحنا إجزي أملاخنا سلامون محراتون لإخو بسلام كنبر أبتاك أنعتين حق أنيان إمنات أبوتاتنا كنصنع موسوعة عزيو مستوعلن متنقاقن كدلينا إمو إذي كنقبر إجزئابير أملاك حقزنا صن إلكم سلا سمعكم نيمسكن سقاق ويتانان أملاخنان مدحانينان يسوس كرسوسن فقر أملاخن حبرة منفس قدسن مسكولاتنا يخون سبحات لإجزئابير ولا ولاديتو دنجل ولا مسكولو كبر آمين كبرات كريستيان كريستاساويان كابزيك قال إجزئابير استمهارنا يوم إسرائيل أملاك أبطاتهم زرسعوان زخحدوان زنبرون مستم إمنت إجزئابير زي باللوم أبطاقو زملوخو زنبرو يواسو سلا زنبر يوم
እግዚአብሔር ድማ ኣዝዩ ተቐጢዑ ጸላእቲ መጺኦም ወሪሮም ከም ስዕርዎምን ከም ዝማርኾምን ይገብር ነበረ። እስራኤላውያን መግዛእቲ ምስ በርትዖም ዝገበርዎ ፈሊጦም ብንስሓ ተመሊሶም ካባኻ ዓሊልና ንኣኻ ክሒድናካ ኢና በዲልና ኢና ኢሎም ምስ ጸለዩን ምስ ለመኑን ምስ ተመሃለሉን እግዚአብሔር ድማ ይልወሃሎም ካብ ጸላእቶም የድሕኖም ነበረ። ሎሞን ንሕና እግዚአብሔር ኣምላኽና ሰላሙን ምሕረቱን ልኢኹ ብሰላም ክንነብር ኣብታ ቅንዕትን ሓቀኛን እምነት ኣቦታትና ክንጸንዕ ኣብ መውስቦ ኣዝዩ ምስትውዓልን ጥንቃቐን ከድልየና እዩ።